مشرقی بائی پاس ءَ گیس پریشر ءِ کمی۔ مشرقی بائی پاس ءِ دمگی مردماں گیس پریشر کمی ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ ءُ سبی کوئٹہ دگ بند کتگ۔ دمگی مردمانی گوشگ ایں کہ ترندیں سارتی ءَ گیس نہ بوہگ ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ اداروکی حکومت مئے جیڑہانی نیمگ ءَ دلگوشی بداں ءُ اشاں حل بکاں۔ مئے لوٹ منگ نہ بیت، گڑا ما زہرشانی ءَ برجاہ داریں۔ مشرقی بائی پاس ءَ گیس پریشر ءِ کمی۔ مشرقی بائی پاس ءِ دمگی مردماں گیس پریشر کمی ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ ءُ سبی کوئٹہ دگ بند کتگ۔ دمگی مردمانی گوشگ ایں کہ ترندیں سارتی ءَ گیس نہ بوہگ ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ اداروکی حکومت مئے جیڑہانی نیمگ ءَ دلگوشی بداں ءُ اشاں حل بکاں۔ مئے لوٹ منگ نہ بیت، گڑا ما زہرشانی ءَ برجاہ داریں۔